الرجيم بسم الله الرحمن الرحيم وبه نستعين اما بعد لپاره د دې خداوند متعال د څو جملو مصائب سوا د مود کورمه پرچینار جمله شهدا مخصوصا تازه کوم شهدا شوی دي دغه پاکیزه روح ته ورسوي او کوم زخمیان دي غوتا څوره زروي صحت کامله نصیب کی یا څو جمله مصائب اغه نه مخکې ورونو ډیر زیات معذرت سره تاسو ماشاءالله د مودې ډیر محترم قابل قدر آغا صاحب د جمعې خطبه هم واوریده او بیا د ما هم سفر علماء کرام جناب قیصر عباس آغا و جناب حمید آغا بہترین فرمائشات واوریدو زب صرف ایوا جملہ کی اجازت کا ہوتا سو خدمت کی عرض کم بیا زحمت تمام آغا دا سو او د کورمې په چینارو مومنانو دا نن تاسو ویلې زنده یو توجه دې دا ویلې دورا جوش او جذبه او ولوله تاسو کې موجوده ده ها د دې واجه آغا د شهدا او آغا پاکه پاکیزه وینا ده چې د تاسو دغه قومي زنده ساتل کاچیره تاسو شهداو سره مینا دی محبت دی کوم زخمیان دی آغا مجاهدان آغو مجاهدانو ته اهمیت ورکو د شهداو بچیو خانوادو ته اهمیت ورکو لکه د ما ملګریو فرمایش وکړو یاد وساته کدا کورما لگا ټوکړه دی هم دنیا څورا سپر طاقتونه دي غادتا دغه واړې ټوکړې ته زارې برابر نقصان نشي رسوي تت څورا شهیدېږي بس ما جمله ختمه توجه دې تت څورا شهیدېږي ام غورادت کورم قوم مضبوطېږي نو امید هغه یو ټکی وکړه د امام سجاد علیہ السلام والا ما اراده وا زبل چې تا ماتا وکم خودی سره د ما ذهن شام ته لاړ نن د جمعې ورځ ده جمعې ورځ زمانه ما الله څخه خاص ده او زه امیدوار یم چې انشاءالله د شهداو مجلس ته به د شریکة الحسین فرزند 12 حجت به تشریف راوړي درود ختم کا اور باندې آزادارو څلورم مولانا مدینه کې چا پوښتنه وکړه مولا چیتا 1000 شو پکاری و کربلا ذکری کړو خو نه کربلا نامه و نه خسته بلکې درې ځلې ویلو الشام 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 ویا یا حسین یا حسین ارڅا لگا پختنه وګو اے مولا زین العابدین دا تا د کربلا ذکر ویلې ونګه او د شام والا ذکر د درې ځلې ویلې وګه دوستانو
करबला के जिस्मनी तकलीफ हजारों शहादतुनो जख्मियानु शाम के रूहानी हजारों शाम के रूहानी तकलीफ अली ज़ैनुल आबिदीन गोंदे गैरती हस्ती पलो त्रेन दो सारा कला पयुवे चोले कला पो बले कला पयुवे महाले कला पो बले आज़ादारो अबिया उलमा जामे के मौजूदी मुहर्रम व सफर के तवाउरीदो ज़माने मौलादो ज़ियारत नहिये के मताम गई निकाह हुसैना अज़बो सबियो बिगीता पर जाड़म अचोरा पोरे द मास्टर गो की उखी नवी तमामे अज़बो वोरा जाड़म निकाह हुसैना का उखी तमामे शुए ज़ब बियास्तर गोना उखियो पजे बांधी विने तालेकम चापोख्तना का मौला ताखो डेर सख्त मताम करे दे दा चाल मुसीबत दर बांधी दरूर रगले दे दा हुसैन दा अब्बास दा अकबर दा कासिम ज़मानी मौला और तफर महीना नो मौला दा कुमियो मुसीबत मौला और तफर में उलमाओ ना माज़िरत गवाड़म सैदानो पख्तानो टोल कौम ना माज़िरत गवाड़म ज़मानी मौला और तफर में लू ले इशारत अम्मती ज़ैनब अज़का चिरी टोल उमर जाड़म अगाद मागरानी त्रोर शाम दकूफी आगा सफर दे आगा दर्दनाक मसीब दी आज़ादारो जब आरज़ो कम मौला महजर के मौला इमाम ज़मान काश के लका चरंगे दानिक इमाम ज़ैनुल आबिदीन त्रेन दो सवर सरावो पिंजा देश काला माताओ को मौला का तोर जरावे तब चोरा काला माताम करे हो ज़मानी पावला पर दसू जुमले कला हराम द शाम खराबे के दुनिया रंगावे ज्यादा न पहेगा द अली और द बीबी लुड़े आगा शहजादगी मेरा स्तर के नवेली दली गाबिया द शाम खराबे द खराबे मेहमानी दी हो द अफसोस खबरादा चद आलियो द बीबी लुड़े दुनिया हो खुद न पेशान दे चगा खपलो विंजो न पेशान दे नीकू फेके उ पेशान दे नी शाम के उ पेशान दे कला बीबी खराबे के दे हेंदा खबरा शवा च खराबे के बांदी आंदी कला रागला पवरीजे ना पशपे पर्दे के बोकरे के पटा जाना मह की विंजे वस्ते अड्डे रोबो दबाव के कदमुना खली वी वाड़ा बची और सारावा कल खरबेता निजदे शुआ नो शरीकतुल हुसैन बली ग्राने खोर तफरमी खोरे दा खजा मुतर हफ्ता रवाना दे पेशा ने कल बीबी स्तर के ओगड़ वाले वी खोरे ना माहू न पेशानदा वी वर्ते खोरे दाहे दावे दा मुंह कोर के वाड़ा काटा शे द मुंह खिदमा तू नहीं कड़ी दी खोरे स्तर के टिटी का स्तर के और तमा गाड़ावा आया दाद मुंह पेशानी का न पेशानी वी चौवाड़ा लूर वर सारावा गाप मंडे मंडे लाड़ा वापस रागला मोर तरी मोरे माखो खरबी की वाड़ा जल के वलीदा अगा खौरो बांधे नाश्तावा वाड़ी गोती साबिली कलु या हुसैन ब्याबो वजारिदा या हुसैन
حسین بیا بھی فریاد وکړه کله هندا کرسی باندې کې نستا ازادارو آغا حرام خورو باندې ناس دے دا علی غیرت منا میڑنی لو غی هندا تا چٹ گڑے دے داورنا یوا پختن لگئی تاسو چیتا نرغلیو مدینه نا هندا کلا مدینه نا ما واوری داگا نو کرسی نا کوزا شوا خورو باندې چه نستا بی بی پختن ہوگا هندا دا کرسی دو ویلے پریخلا وی کرسی مجھکا پریخلا چو مدینه نا ما باندے دیر خواگا ولگی دا مدینه کے دا ما حلل بیتی مدینه کے دا ما ورمندے وی کمی محلے ہو وی محلے بانی ہاشم وی خواہ بیا خو بتاسو ما ورمنا پیجانو السلام علیک یا باب دلہ الحسین ازدارو بی بی دورتا فرمی ہندا کی دیشی مور سا ملاقات شوی کا متعی لگا نمارتا گے ہندا دورتی دماور منا دا حسین خور دے ازدارم دی سرا بی بی دورتا چوی ہندا ایکا چرخ پلا ورمنا وگ سے آیاو بھی پیشان دے آنا وی ویلے نا پیشانا وی ہندا واورا اشپیگ میاشتی کی گی مو مدینہ بریگ دولی دمو ڈاک باغ گولونا کربلا کے ورشدو ہندا ایکا چر حسین دو پکارے دا حسین مرغل یزید دربار کے مجمع کے یقید ہندا کچر علمدار دو پکاروی دا علمدار لے چے ہندا کا علی اکبر دو پکاروی دا اکبر مرغل شام ترغلی دے زڈیرم فی غوادم سیدانو پختنونا ویچ یو جلیم اور منے گرد و غبارنا اگا ڈاک حجاب وچاد گڑل امخی ہندا طرف تروانا وال اشاریو گڑلا ہندا کبھی آد حسین خور پکاروے انا زینب بنت علی ہندا زد علی لور زینب رغلی ام شامتا امدا خبر و ہندا بکرہ غرزولا اد خرب خوری سار باندی واچولے ویرو شیوانی شروع گڑل ایو فریادو کبھی یا حسین